حكه هذا سؤال بلحيتك. فيزيائي، هذا لازم بارق يجاوب عليه. لا لا لا. من انا بالامتحان ما اريد اسوي الورقة فارغه. طيب، الزراعه، الصناعه، التجاره، كلهن. مبارك شوية يقول والله مو بالفيزياء. علي احمد غالي، الله يرحمه. زين. هلا مارتن حبيبي. هو انت كبيس، ايش فيكم؟ لماذا الممرضين والدكاتره لا يمكنهم معالجة انفسهم؟ ارواحهم، صح. ما يصير يلعب ويا الجهاز. لا لا. بابا، هذا راح. ليش؟ بالعكس. صدق ما يصير يلعب ويا الجهاز. ما يصير. لا لا، عندنا عالم النفساني كان هو يعالج نفسه، فرويد. شلون يعالج نفسه؟ اخ. فرويد. على كيفني، شلون بالزبر مثلا؟ اي، على كيفني. استاذ. حبيبي. سؤال فلسفي، من هو ما النبي يقدر يسيطر الذي على القى زين. أسفل؟ سؤال فلسفي ثاني، ليش الحلاق ما يزين نفسه؟ نفس هذا ما يزين، لا حلاق هو يزين نفسه. لا، عندنا كثير. الفيلسوف اللي ترك الحلاق، ما كان يروح الحلاق، من هو؟ يا هو. الفيلسوف. سؤال عندنا فيلسوف فيلسوفي. ترك الحلاق. سؤال فيلسوفي، من هو النبي الذي القاه قومه في النار ساجد. فجعلها الله بردا وسلاما؟ شنو السالفة؟ جاوب. جوليان، هاي بالابتدائي يجاوبون عليها، دسكيت. already، okay، داعت امك، اسكت، جاوب يلا فلسفتي. على شنو؟ على عمي. شنو؟ على خالتي، كل شيء ما تعرف، يلا. عمي، السلام عليكم. وعليكم. ما هو الطير الذي يلد ولم يبيض؟ اقعد واسكت جوليان. انا اسف. تفضل. اعتقد الذكر ما يطير ولا يبيض. شنو يلد يلد؟ يلد يلد بس ما يبيض، بس هو طير. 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 شوف بابا على التعليقات. يابا، وهذا يقولون فلسفي. خفافيش. هو هذا يقولون فلسفي. خفافيش. وشنو يقولون؟ تعال ابني علي، هسه جاوبك هذا زعطوط ابني صغيروني. شنو السالفة؟ احنا شنريد؟ احنا شنريد؟ كل شيء ما نريد. بس اريدك تجاوب. هو احنا شنو فلسفتي؟ كل فلسفة ما عندك، كل شيء أنت سوينا عندك، بيه. ما أنت تعرف. عندك. ما تعرف شنو احنا، كل شيء ما، بس اريدك تجاوب. مرجان منور. انت عندك. عمي. انا فلسفتي اول مرة اشوفك ضعيف الرد. شفت ياسر لك بك بابا. فلسفتي بابا، فلسفتي يحتاج لفيلسوف الفلسفة هذا. من قد ما هنا بدماغي قمت طلعتها هنا، ربيت بيها ذيل باوع. تعرف ربي دجاج متى يظهر طيور. الانسان على أنا ربي ذيل. حقيقته؟ متى يظهر الانسان على حقيقته؟ جاوب فلسفتي، لا تخاف من يمي لك جوليان. لماذا راسك مقبق؟ هل انت قدر؟ الهم انت ساحر. جاوب يلا بسرعة. حلو، جاوب بسرعة. متى يظهر الانسان على حقيقته؟ سريع. انسان ما يظهر على حقيقته طوال حياته. لا، شلون هسه اذا واحد طوال حياته انسان يبقى مخادع، ما يطلع على حقيقته، ما وين اكو يظهر على حقيقته؟ زين. شوف هسه انت هسه في زين. غرفتك. زين، من هو مخترع الالوان؟ من قال هذا اللون احمر؟ ومن قال هذا اللون ابيض؟ ومن قال هذا اللون اسود؟ اوه، اصفق لك، اصبر، جاوب فلسفتي. شفت لك بابا، هاي الاسئلة الفلسفية اللي ممكن اشلع دماغها هذا. متى يظهر الانسان على حقيقته؟ شوف، بالنهايات يا كل فلسفتي الألوان مزين في روحك. النهايات انت يلا زبط تفضل. قصتك فاطمة. من قال هذا اللون احمر؟ نعم، نحن نعلم ان لو مطرت الدنيا وظهرت الشمس سيطلع قوس قزح. من قال هذا اسمه قوس قزح؟ ومن قال هذه الالوان السبعة حلو، حلو. الاساسية؟ هاي ومن سؤال حلو. استخرج الالوان؟ دمر. اسئلة بارق اصلا ابتدائية. قال؟ ابتدائية، المفروض انت مغمض وتحلها. يلا حلو. حلو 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 حلو. نسيتك والله. راح فلسفتي أجاوبك. نسيتك والقران. ما اسئلة يابا جوليان ذا وقف واحدة واحدة. لك جوليان بكلك. عليك، جوليان عليك. اسئلة البارق حلو، ولكن بنفس الوقت نقدر نقول كذبه. الان لو نظرت الى السماء تشوف السماء زرقاء. منو قال هاي زرقاء؟ هو ليش وليه منو قال هذا بس اللون لا لا ازرق؟ هو في الحقيقة ليس زرقاء، هو في الحقيقة ليس زرقاء. اصعد الى السماء وشوف، اصعد الى الفضاء وشوف، ما في اخي شيء اسمه زرقاء. العزيز، اخي المناقش الكريم، احترم هاي. جوابي يرحم والديك. من قال هذا تيشيرتك بنفسجي؟ من مخترع الالوان؟ من هو قال هذا ابيض؟ هذا ابيض ابيض ابيض، طيور الجنة، ايش بيك؟ حلو حلو. فكر. حلو، هاي كلامك صح. طيور من قال الجنة. هذا ازرق، صح. ادخل حلو. اكتب طيور الجنة، ابيض ابيض اي والله. ابيض. كل شيء حصرناك. انا في فلسفتي ما اللبني تعرف كل شيء. موجود، انا من تنتن. كل شيء ما تعرف فلسفتي. ها. جاي انطوه مجال، بس خليه يقرا التعليق، خليه. لا بس ما على سكوركم اضحك بار. بارك، شنو الاخبار بارك؟ انا مشتاق لك ياسر والله. محمد، انت مثل علي اليوم ملتقين بي، ما ادري ما المهم سموه الأخبار. انا ردتك ثليج والطف. والطب. قالوا لي ايش قد تطير؟ منو قال لك؟ منو قال بارق؟ منو ياهو؟ منو قال؟ جاي منو جاوب اكتشف يحكي. الالوان؟ الخير من دا يحكي. مكتشف الالوان، انا يعني حسب هيك فكرت يمكن اسمه هنري العالم، صح بارك؟ هذا المهاجم مال فرنسا. لا والله العظيم. إيه هو هنري، يعني ها ابتدائية ترى. مو هنري مكماهون، ما ادري مكماليش، ما اعرف. شنو، فرنسي، ايطالي، الماني؟ هو هنري اكيد فرنسي، يعني هو ما حد يسمي هنري الا فرنسا، هنري. لا. هنري فلسفتي. هنري فورد امريكي. امريكي البرت. بس هذا اسمه هنري مكماهون، هون لو هونيك زين. جاليان. تفضل ياسر، شو سويت؟ هنري البرت مونسل، رسام امريكي اخترع الالوان. دسكت. صح. دسكت. هسه اكو مختل، اكو واحد مختل عقليا، اكو واحد مختل ليه؟ عقليا، تدري على من اشتكى؟ اشتكى على اللوحة مال موناليزا، قال هذا ولد. ما رايك بالتعمق؟ انا اين ابحث؟ الى اين وصلت؟ وصلت الى واحد خبل يقول الموناليزا ولد. ليش؟ والذي رسم الموناليزا هو اللي اخترع الالوان لكي يجبر الناس على انك رجل على شكل انثى. خلاص افقدك. نعم تفضل، انا فلسفة شوية احاول ادور بيها. فلسفتي، من اول شيء انخلق، الشمس ام الارض؟ جواب سريع. يابا خلي ياسر يكمل، عوفه يا ما تقدر لي، خلاص ياسر كمل. جايك. عوف الولد، خلوه ياخذ البث. تتعب طريق كله طصات والله. يلا كمل. فلسفتي سؤال عام، يعني سؤال يعني يابا سؤال. انت مو كنت تحكي وياي؟ يابا انت غير طفيتني ورحت. قالوا لي ايش قد تقيم live بارق من 10؟ قلت لهم 11، شلون؟ الله اكبر، وين هاي؟ وين يا لقاء؟ والله اليوم سيد محمد مسوي لقاء، ما ادري شنو قال. سيد محمد. شلون بارق؟ وبارق راح لو احنا رحنا؟ يابا ما اعرف، بس انا بس دا اسمعك انت يا ياسر. اي لا، بارق عندنا النت موش. فلسفتي حرف من حروف اللغة العربية، لو قلبته بالمقلوب صار اثمن شيء. شنو السالفة؟ شنو السالفة؟ هسه فاصل موجود على الحدود. تكث فصل. اي بس لسه راحت فلسفتي. تتكلم. قال اي همزين راح، قلت له جاي تاج راسك. يحبني فلسفته، انا مفتح البث بوجهه، فتخيل يعني. والله كاتب بارك خمسة احسنت منزل. القول. اسيا. يابا جوليان، انت ليش هيك كذاب؟ حبيبي. ما اسمعك تقولي كذاب، توك تقول انا إيه، اصغر مني ما وين اقول كذاب. حكيت؟ قلت احسن راح، وين استوى حكيت؟ قلت، استوى قلت الاصغر مني ما اقول لك كذاب، شو التناقض اللي عندك يا لا. فلسفتي؟ وانت كذبت، شو اسوي؟ هسه انا وين حكيت على البارق؟ انت تقول فلسفتي قال احسن ام راح، وين حكيت اني؟ بلي حكيت، متابعين حكي او لا؟ هسه ياسر متابعين انا راح يقولوا حكيت؟ لك. ما سمع. لا، ما لا، سمع كان جوليان. حكي شندل. يا بس الحكي وين ما حكي عادي، شنو السالفة جوليان؟ انت زعطوط انت؟ انا اخلص من أنت الكبار وين الزعاطيط. مستعطل؟ يجيني انا ما انا تكفيكم تشوفون قصتي. تعال تعال. تكفيكم تشوفون قصتي، اما نصف الاخر تدفع اشتراك يلا تشوف وجه الثاني VIP. كبير. ادفع فلوس. كبير. يلا تشوف وجه الثاني. نزلوا الفلوس اخوان. اما انتم يعني لا صفقة مع اصوات مراهقات. شندل فيك الساعة يومية قالب شفقتك. تعال. ايوه ما شندل، ادري الفيلسوف سيلوك بعد الاول. علي. ياسر سيلوك بعد علي. قالوا من اقرب شخص الك؟ جاوبت. إيه، بس لاقي تليفوني. صراحة قلت لهم بارق. الله. واحد ليش يكذب؟ صلي على محمد. علي محمد. اجعل نيتي طيبة مع هذه الناس. إلهي اللهم لا تتبلينا بما ابتليتهم به. انهم مجانين. ليش؟ يبا غيمة الزرقاء حقق اللي بقلبي. والله اصفنك فلسفتي. تعبت. والله اصفنك. فلسفتي اول مرة اشوفك هيك. انا وايد. ارجع كأنك على البيت. صفن. هسه حلو رجعت على فلوسي. صحتي وكل فلوسي. حلو. زين فلسفتي بس نزل باطك شوي خليني اسالك سؤال باطي. تنزل؟ لان اذا تبقى هيك راح اسالك غير سؤال. السؤال يقول حلو. كيف كيف تعلم الانسان علمه. الزراعة؟ جاوبت بدالك. كيف علموا الأناس القدماء أن الألماس والذهب والفضة توجد في الكهوف وفي مناطق معينة، وكيف صار الله. أسعارها أغلى من الأحجار العادية؟ أكو أحجار كريمة، ليش خلوا الذهب هو الأغلى أو الألماس؟ والله اذا الله جاوبت زين لك متابعين. اسد. الله زين. شلون؟ متحملك متابعينك. ليش متحمليني؟ هاي شنو هاي؟ ومن يسأل السؤال؟ لا، قاضينا الأسئلة. تكبيس و share ورحب ما ترى صورتك وراي داعمني انت تاج. قول انا قاعد شو اسمه؟ تحرج الولد. ارحب بابا. لا، الموضة ماما، الجديدة ارحب بارك صراحة. خالو، احنا ما عندنا خالو ولا عم ولا ناس فقره. بارك الموضة الجديدة صارت تكتب بالحائط، تتفلسف بارك. ويا هذا الرافع باطه ليش ما ادري. ما اشوف احبك، ما اشوف بارق احبك. الموضة الجديدة صارت تكتب بالحائط، ماكو صور. راح اقول لكم فد شغله، كل الاسئلة سالتوه، كل الاسئلة سالتوه ليس لها اي علاقة بالفلسفة. مو احنا قاعد نعطيك اسئلة عامة يا أسئلة. يا شفان شنايدر. والله كان شفان شنايدر. ليس لها اي علاقة بكتب فريدريك نيتش وكارل ماركس وشوبنهاور ودي بروين اللي هو انت. وكتب فلسفتي و لوكا مرة. سبينوسا وكتب بابا ايمانويل كانت. ولك بابا أنت فلسفتي بس اسم، لا اسم ولا كل علم. أنت. هؤلاء الكتاب اللي انا قراتهم لم اجد نصف معلومة. شنو نصف لا اقل من نصف لا ربع معلومة. لماذا الأحجار الكريمة أرخص من الذهب والألماس؟ جاوب. شنو هذا وضع؟ هذا طي مين لك اجى؟ بابا في ايدك وحق الكعبة هذا مخك، لو عندك مخي. واحنا شريد بابا لك، واحنا شريد. لك بابا كنت راح اعطيك شو معلومة باري؟ سريعة ما لحقت عليها، راح سريعة. شنو رايك ياسر بهاي الفلفسة؟ عم انت الفيلسوف. لك اندوخك أنت اللي فلسفتي. الواحد حصلك من فلسفة ما خلت اين تحكي. من اين يصنع الذهب؟ تفضل. كيف تتكون احجار الذهب في الكهوف؟ هو ليش الذهب وين؟ الذهب تحت الارض. اللي شلون يتكون الذهب؟ وكيف طبعا يتكون عرفت. الفحم؟ فحم لو لا نعم لا. حلو جاوب. يابا الذهب تحت الارض ما يتصنع. شلون وين يتكون يتصنع؟ يعني شنو يعني؟ يا يقول لك وين تصنع بابا كيف تعرف الفلسفة وروح تتم؟ بيع ميارو. شوف هسه راح اعطيك فلسفيا كيف تتم قوية هاي. فلسفيا يتم بناء الجبل، هو اصطدام ارض بارض اخرى وينبني الجبل. تحت الجبل كيف يصنع الذهب والالماس وكابتن عباس؟ جاوب. يضحك حلو. يضحك. حلو. من اي مزيج يصنع الذهب؟ هذا ليس اسئلة فلسفية حبيبي. بس يقول لك أنا ابني كتب. حكض الفلسفة هسه وفكر في شو اسمه صاحبك لك هذا. ليش تعرف؟ عم جاوب رحم العباس. لم يتكلم عنه ماركس ولا فريدريك نيتشه ولا فيورباخ. هسه شلون والله عرفت شخصياتهم راح يقول هذه؟ فاكن يلا. نيتشه، والله العظيم عرفت راح يقول مخترعين فاكن نيتشه. البرده منو؟ لم يتكلموا حبيبي. عمي سؤال فلسفه.